على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم أخرج السحر، أخرج السحر، أخرج السحر، اللهم أخرج السحر، اللهم أخرج السحر، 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 أخرج السحر من البطن. اللهم أخرج السحر، أخرج السحر من البطن. اللهم أخرج السحر. هذا الجن، هذا الجن، هذا الجن، هذا الجن، هذا الجن، هذا الجن، هذا الجن من الجسد. اللهم أخرج الجن من الجسد. اللهم أخرج الجن من الجسد. اللهم أخرج، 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 أخرج. يخرج من بطونها شراب مختلف ألوانه، يخرج من بطونها شراب مختلف ألوانه، يخرج من بطونها شراب مختلف ألوانه، فيه شفاء للناس، فيه شفاء للناس، فيه شفاء للناس، فيه شفاء للناس. إن في ذلك لآية لقوم يتفكرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يخرج من بطونها. اللهم أخرج، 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 أخرج. اللهم أخرج، أخرج هذا الجن من الجسد، من الجسد. اللهم أبطل السحر المحبة، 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 اللهم أبطل، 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 أبطل السحر المحبة، اللهم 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 أبطل، اللهم أبطل، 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 اللهم أبطل. حل كل عقد، كل عقد، كل عقد في الجسد. اللهم حل كل عقد، كل عقد، كل عقد، كل عقد، كل عقد، كل عقد. اللهم أبطل، اللهم أبطل مس العاشق، مس العاشق، مس العاشق، مس العاشق، مس العاشق، مس العاشق، مس العاشق. اللهم أبطل السحر، أبطل السحر. حل كل عقد، كل عقد، كل عقد، كل عقد، كل عقد من الجسد، كل عقد من الجسد، كل عقد من الجسد. क्या नाम है? इसको पश्तो में पूछें क्या नाम है? नाम चिश्ती, नाम दी चिश्ती भाई। क्या कह रहे? वो मैं नहीं आ रहा। जादू या हसद? दा चिश्ती। जादू या हसद? जादू। खिलाया? पिलाया? खिलाया या पिलाया? बनी सली दी क्या बनी खोड़ा ली दी? हैं? मुंह पे बनी आ रहा है। खिलाया या पिलाया? हैं? ये सहर खिलाया? इसका जिस्म छोड़ना है, इसके साथ रहना है? छोड़ना है? इंशाअल्लाह। मुसलमानों, मुसलमानों, यहूदी, अंत मिन अल यहूद, अल्लाहुम्मा अलैका बिल यहूद, अल्लाहुम्मा अलैका बिल यहूद, अल्लाहुम्मा अलैका बिल यहूद, लअनतुल्लाह, लअनतुल्लाह अलैहिम, लअनतुल्लाह अलैहिम, लअनतुल्लाह अलैहिम والملائكة والملائكة والناس أجمعين. اللهم عليك باليهود، اللهم عليك باليهود يا أرحم الراحمين. छोड़ना है इसके साथ रहना है? छोड़ना है? इसमें से निकलना है? तंग करना है इसको? इसके बाद तंग करेगा? अल्लाह की कसम बहुत मारूंगा, बहुत